الله سبحانه وتعالى أبرار دقاق سوتشن سيفا بحريات قرآن لي قلزا النزي سوتش يوم القيامة يجنة ننزوج يفجرونها تفجيرا كأي كقراء يفصوتال النزي سوتش قن أنت بحري اللاتشو كبحري تشوست من تكسا يقول مولى عز وجل الله سبحانه وتعالى من إلال ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا ويطعمون الطعام على حبه النزي سوتش مقبن يا مقبالو مسكين يابلالو على حبه يانغنزب يوددوت كنفساتቸው ሳስተው ለሰዎች ይለግሱታል ወይም على حبه ማለት በማብላታቸው ይረኩ ይወደዱ ማለት ነው ምስኪንን ያበላሉ ወየቲመን የቲምን አባቱ በልጅነት የሞተበትን ምስኪን ህፃን ያበላሉ ወአሲራ ምርኮኞችንም ያበላሉ ምርኮኛ ማለት ሊገለህ የመጣ ጠላት ማለት ነው ሊገለህ የመጣውን ጠላት ትንከባከበዋለህ ኢስላም ተመልከቱ ምን አይነት ዲን እንደሆነ ሊያጠቃ አንተና ቤተሰብህ ሊገል ንብረትን ሊወርስ የመጣውን ምርኮኛን እስልምና ሙስሊሞች በስርዓት ይንከባከቡታል አላህ Subhanahu Wa Ta'ala ተገርሞ ነው ይህን ሲፋቸውን የገለጸው ከዛም በኋላ በውስጣቸው ምን ይላሉ انما نطعمكم لوجه الله እኛኮ ምን መግባችሁ ለአላህ የአላህን ፊት ፈልገን ነው لا نريد منكم جزاء ولا شكورا እኛ ከናንተ ምንዳን አንፈልግም ምስጋናንም እንዲሁ ይላሉ ምናበላችሁ አላህ እንዲወድልን ብቻ ማብላት ትልቅ ደረጃ አለው إطعام الطعام له فضل عظيم مجب مابلات تلك سلمنا تلك بوتا ستوتال قال رسول الله صلى الله عليه وسلم نبياتي صلى الله عليه وسلم حديث لمن يقول أيما مؤمن أطعم مؤمنا على جوع ما نمكو مؤمن ليلا مؤمن الربوت أي مجبوهم أطعمه الله من ثمار الجنة الله سبحانه وتعالى كجنة فرافريوش يمجب يوم القيامة بهون نجي ومن سقى مؤمنا على ظمأ سقاه الله من رحيق المختوم عند ما مؤمنكو عند مؤمن تمتوت عادتهم يوم القيامة الله سبحانه وتعالى رحيق المختوم يبال بميسكي تشجي جنة متتهلا كذا يادتو بهونجي سبحان الله تلك درجة له مالتنا وقد كان السلف الصالح يحرصون على إطعام الطعام ويقدمونه على كثير من العبادة قدمت سلفوج قدمت مسلموج ምግብ ማብላት ከብዙ ዒባዳዎች አስቀድመው ያዩት ነበር ምስኪንን ሰብስበው ማብላት እንግዳ ጠርቶ መጋበዝ ትልቅ ቦታ ይሰጡት ነበር وقد قال بعض السلف قدمت طلق عالم عند منادو لأن أدعو 10 من أصحابي فأطعمهم طعاما يشتهونه أحب إلي من أن أعتك 10 من ولد إسماعيل إلالو من إلالو أنيكو 10 ጓደኞችን ጠርቼ የሚፈልጉትን ምግብ አዘጋጅቼ ጋብዣቸው 10 ጓደኞችን ማብላት ከኔ ዘንድ የተወደደ ነው ከምን የተወደደ እሳቸው ዘንድ 10 كإسماعيل لجوج كنبي صلى الله عليه وسلم قدمت آيات إسماعيل عليه السلام يسو زروج ببارنت كنبروس ودكو نسون عتق الراكبة كبارنت كنبر نزعة كموتات 10 باروش نزعة كموتات يوم النبي صلى الله عليه وسلم قدمت آيات زري هونوتن كموتات 10 وندموچين طرچه بمغبي بلطبኛ ይላሉ ትልቅ ቦታ ነበር የሚሰጡት حقيقة በተለይ ቀደምት ሰለፎች ረመዳን ላይ ምግብን በማብላት ላይ ትልቅ ትኩረት ይሰጡ ነበር خاصة في رمضان وكان عبد الله بن عمر لا يفطر إلا مع اليتامى والمساكين عبد الله بن عمر يا عمر بن الخطاب لج يا نبي صلى الله عليه وسلم ታላቁ ደረሳ ከየቲም ጋር ወይም ከምስኪን ጋር እንጂ አፍጥሮ ያቅም ይላሉ ብቻ መብላት አይታሰብም እሱ ዘንድ وربما علم أن أهله قد ردوهم عنه فلم يفطر في تلك الليلة በጣም የሚገርመው አንዴ ድሆች ምስኪኖች ሊያፈጥሩ ሲመጡ አባረሯቸው እሱ ቤተሰቦች በዛ ሌሊት አልበላም ብሎ አደረ ይላሉ ያለ ምስኪን ያለ የቲም አይበላቸውም ነበር وقال بعض السلف قدمت سلفوች من ይላል كان رجال من بني عدي يصلون في هذا المسجد
ለአካባቢ ሰዎች እየተናገሩ ነው እዚህ እኮ በኒ አዲይ ሰፈር ነዋሪዎች እዚህ መስጂድ የሚሰግዱ ሰዎችን ያቀነበር አሉ በእድሜ ገፍተው ሌላ ትውልድ አግኝተው ነው ማያበላ ትውልድ ምን አሉ ما افطر احد منهم على طعام قط وحده አንዳቸው እኮ ብቻውን አፍጥሮ አያቅም وإن وجد من يأكل معه عكل وإلا أخرج طعامه إلى المسجد فأكله مع الناس وأكل الناس معه بيت ሰው የሚመገብ ምስኪን አብሮት የሚሄድ ሰው ካጣ ወደ መስጂድ ያመጣውና ከሰዎች ጋር ይበሉ ነበር አሁን ምን አይነት ዘመን ላይ ደረስናሉ እነዛ ሰዎች ቤት ይዘውት ምስኪን የሚሄዱ ሰው ካለ ኸይር ወስዶ ያበላቸዋል ወኢላ ግን ምግባቸውን ይዘው ወደ መስጂድ ይመለሱ ነበር እንዲህ ነበሩ በተለይ ረመዳን ላይ ትልቅ ትኩረት ነበራቸው ምነው በረመዳን ላይ ማስፈጠር ያለውን አጅር ያቁ ስለነበሩ ነው يقول عليه الصلاه والسلام ነብያችን ምን ይላሉ من فطر صائما ጾመኛን ያስፈጠረ كان له مثل اجره غير انه لا ينقص من اجر الصائم شيئا ለሱ ሙሉ አጅሩ ይሰጠዋል የዛኛው የጾመኛው አጅር ሳይቀነስበት ይላሉ ያ ጾሞ ሰግዶ የዋለው አጅር እንደተጠበቀ ሆኖ ለሱ ግን የዛን አጅር ሙሉውን ይሰጠዋል በማስፈጠሩ ብቻ رواه احمد والترمذي وقال حسن صحيح